عزيزي المشاهد، ادعمونا بالضغط على اشتراك وفعل الجرس ليصلك كل جديد واضغط على جيم، وشكرا لكم. مشاهدينا الكرام، السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. مرحبا بكم في قناة لا لونغ فرونسيز. للأسف هناك من لا يتابع الدروس إلى الأخير، والدروس مهمة. سواء أخذت كلمة أو جملة، تعلمت كلمة أو جملة، فيوما ما ستتكلم باللغة الفرنسية وستكتبها وستقرأها. في هذا الدرس مشاهدينا الكرام سنتعلم كيفية نطق الجمل، الكلمات، وأيضا كيفية نطق الجمل والكلمات، وأيضا كيفية تركيب فقرة مثلا من جملتين. مثلا سأطرح سؤال، سأضعها فقط جملة إخبارية، أو سأضع فقرة إخبارية وما شابه. إذن الدرس 19 من دروس الاستماع. الدرس 19 من دروس الاستماع، أي القائمة هي قائمة دروس الاستماع لتقوية مهارة الاستماع والتكلم باللغة الفرنسية. وهذه القائمة يمكنكم أن تجدوها وقوائم أخرى كقائمة القواعد وقائمة الحوارات وقائمة الجمل والتمارين، ستجدوها مباشرة أسفل الفيديو في خانة الوصف وفي خانة التعليق. هناك روابط في خانة التعليق وفي خانة الوصف يمكنك الضغط عليها وتشاهدوا برنامج تعلم اللغة الفرنسية في 3 أشهر. إذن تقوية مهارات الاستماع والتكلم باللغة الفرنسية. هذا الدرس سيكون مختلف عن الدروس السابقة. سأحاول في المثال الأول أن أعطيكم جملتين مستقلتين، وسأقوم بتركيب هاتين الجملتين، وأنتم ستساعدوني في الجمل القادمة بأن نركب منها سؤال أو جملة إخبارية. إذن example، المثال الأول سأضعه أنا، وبعد ذلك ستضعون الأمثلة القادمة. Tu prépares la soupe. إذن tu prêt. هناك نبرة فوق وتسمى l'accent aigu لأنها مائلة إلى اليسار وتعني والنبرة المائلة إلى اليمين تسمى l'accent grave وتقرأ tu prépares par لا تقرأ. tu prépares la soupe، ليس la soupe تقرأ ولكن تنطق soupe، la soupe، لا نقول la soupe. tu prépares la soupe غير صحيحة. tu prépares la soupe. إذن tu prépares تحضر la soupe أي الحساء. tu prépares la soupe. أو tu prépares un tagine، أو tu prépares le couscous، أو tu prépares les salades، تحضر السلطات. والجملة الثانية je fais la vaisselle. je fais هو le verbe faire au présent، أقوم. je fais la vaisselle أي أقوم بغسل الصحن. la vaisselle هي غسل الصحن. je fais la vaisselle أي أغسل الصحن. tu prépares la soupe، je fais la vaisselle أي تحضر الحساء، أغسل الصحن. إذن السؤال، نريد أن نقول سؤال ونربط بين الجملتين. مثلا est-ce que tu peux préparer la soupe pendant que je fais la vaisselle؟ هذا على شكل سؤال. عفوا، est-ce que tu peux préparer la soupe pendant que je fais la vaisselle؟ est-ce que هل tu peux تستطيع préparer تحضير la soupe الحساء pendant أثناء je fais la vaisselle أثناء قيامي بغسل الصحون أو أثناء غسل الصحون. سنحذف مثلا est-ce que، لا نريد طرح سؤال، ونحذف علامة الاستفهام. tu peux préparer la soupe pendant que je fais la vaisselle، جملة إخبارية. tu peux préparer يمكنك تحضير. tu peux tu peux
préparer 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 هذا الفعل هو في المصدر في الانفينيتيف لأنه يسبقه فعل مصرف إذا تتابع فعلين si deux verbes se suivent أي إذا تتابع فعلين فإن الفعل الثاني نضعه à l'infinitif في المصدر à l'infinitif le deuxième verbe se met à l'infinitif إذن ينتهي هنا ب ER يعني هو في المصدر préparer يحضر préparer في المصدر وهنا tu prépares مصرف إلى الحاضر ولكن إذا حذفنا tu peux سنضيف هنا es tu prépares la soupe pendant que je fais la vaisselle هنا الرابط هو pendant que أثناء tu prépares la soupe تحضر الحساء pendant que أثناء قيامي je fais la vaisselle أثناء قيامي بغسل الصحون la vaisselle هي غسل الصحون إذا ربطت بين جملتين بثلاث طرق إذا pendant que وضعت pendant que بين جملتين إذا الجملة الأولى tu prépares la soupe الجملة الثانية je fais la vaisselle إذا ربطت بينهما ب pendant que أثناء tu prépares la soupe pendant que je fais la vaisselle ويمكن أيضا أن نقول tu peux préparer la soupe pendant que je fais la vaisselle ويمكن أيضا أن نطرح السؤال ونقول est-ce que tu peux préparer la soupe pendant que je fais la vaisselle est-ce que tu peux préparer la soupe pendant que je fais la vaisselle إذن أنا حاولت أن أقدم لكم هذا المثال أنتم ستساعدونني في الأمثلة القادمة وقبل أن أمر إلى الأمثلة القادمة يمكنكم أن تكتبوا لي إن كنتم تريدون الترجمة الفورية أو الترجمة باللغة العربية مكتوبة فاكتبوا لي نعم وإن كنتم لا تريدون الترجمة مكتوبة اكتبوا لي لا اكتبوا في التعليق لا إذن الجملة الأولى tu vas chercher le journal الجملة الأولى tu vas chercher le journal الجملة الثانية j'achète la viande إذن اكتبوا في التعليق استعملوا pendant que اربطوا بين الجملتين tu vas chercher le journal واستعمل pendant que واكتب j'achète la viande واكتب في التعليق ضع pause واكتب في التعليق ضع pause واكتب في التعليق الجواب استعمل pendant que وأيضا اكتب في التعليق ضع pause واستعمل est-ce que وأيضا tu peux وأنا سأكتب الجملة est-ce que tu peux aller chercher le journal pendant que j'achète la viande إذن هنا tu vas هو le verbe aller au présent je vais tu vas il va أي أذهب تذهب يذهب هنا tu vas تذهب chercher هي تبحث le journal هي الجريدة ولكن tu vas chercher le journal تعني اذهب لتشتري أو تجلب لنا الجريدة اذهب لتجلب لنا الجريدة tu vas chercher le journal أي تذهب لتجلب لنا الجريدة تأتي لنا بالجريدة j'achète la viande أشتري la viande اللحم j'achète la viande أشتري اللحم tu vas chercher le journal j'achète la viande tu vas chercher le journal j'achète la viande ولكن إذا أردنا أن نضع على شكل سؤال est-ce que tu peux aller chercher le journal pendant que j'achète la viande est-ce que الأداة est-ce que تعني هل tu peux تستطيع أو يمكنك aller الذهاب chercher هي أن تجلب لنا هنا ويتعني البحث
le journal الجريدة pendant que أثناء j'achète أشتري la viande أو بينما أنا أشتري la viande pendant أثناء هنا ولكن يمكن أن تقول بينما. Est-ce que tu peux aller chercher le journal pendant que j'achète la viande؟ هل يمكنك الذهاب لشراء أو لجلب الجريدة pendant que بينما أنا أو أثناء شرائي j'achète la viande اللحم. إذا سنحذف est-ce que ونحذف tu peux ونحذف علامة الاستفهام. إذا سنحذف فقط peut. هنا aller هو في المصدر، إذا سنقوم بتصريفه إلى الحاضر، يعني tu vas chercher le journal pendant que j'achète la viande. Tu vas chercher le journal pendant que j'achète la viande بدون علامة الاستفهام، يعني جملة إخبارية. Tu vas chercher le journal j'achète la viande سنربطها ب tu vas chercher le journal pendant que j'achète la viande. Pendant que j'achète la viande. Tu vas chercher le journal pendant que j'achète la viande. يمكنكم أن تقرأوها معي. Tu vas chercher le journal pendant que j'achète la viande. يمكن أيضا أن تقول tu peux chercher le journal moi j'achète la viande. Tu peux chercher le journal moi j'achète la viande. Tu peux chercher le journal moi j'achète la viande. يعني 4 حالات يمكن أن تربط فيها بين جملتين، ولا تستهين بهذا مشاهدينا الكرام، لا تستهينوا بهذا، لا تقولوا أن هذا بسيط ولا يمكن أن لا نستفيد من هذا الدرس أو ما شابه. فأنت تعلمت فقط هنا، تعلمت tu vas أي le verbe aller au présent، chercher أي تبحث، le journal الجريدة، acheter شراء، la viande اللحم، tu peux يمكنك، le verbe pouvoir au présent، est-ce que هل وهي أداة للاستفهام، chercher le journal j'achète la viande moi j'achète la viande. يعني تعلمت أولا الكلمات وتعلمت كيف تربط بينها بدون أن تحس أنك تتعلم. أحاول أن أبسط الأشياء لكي لا تتعقد الأمور عندك. فقط تابع معي الفيديو إلى الأخير، تابعوا معي الفيديوهات إلى الأخير لكي تتعلموا وتستفيدوا. الآن سأمر إلى الجملة الثالثة وأنتم ستساعدونني. اكتبوا في التعليقات ما توصلتم إليه. ثالثا tu t'occupes du pain. Je vais chercher les enfants. استعملت chercher هنا لكي تفهموها بالضبط ماذا تعني. في بعض الأحيان نقول chercher للبحث أو لنأتي بشيء. chercher نقول للبحث أو نقول لنأتي بشيء. Tu t'occupes du pain. أنت اهتم بالخبز. اهتم بكل ما يعني الخبز، يعني اجلبه أو شيء من هذا القبيل. occupe هو الانشغال. occuper منشغل. je suis occupé أنا مشغول. tu t'occupes du pain. je vais chercher les enfants. je vais chercher les enfants. هذه الكلمات أو هذه الجمل هي المتداولة في فرنسا. إذا قلت في فرنسا je vais chercher les enfants أي أنك تذهب لتجلب الأطفال. يعرفونها مباشرة. لا فرق بين اللغة الفرنسية التي أعلمك واللغة الفرنسية التي يتكلمون بها. هناك فرق بسيط، ولكن هذه الجمل التي أنا بصدد كتابتها الآن فهي شبيهة لما يتعلمه الفرنسيون. إذن سأكتب الجملة Est-ce que tu peux t'occuper du pain? T'occuper du pain pendant que je vais chercher les enfants. Chercher les enfants. Tu t'occupes du pain اهتم بما يخص الخبز. Je vais سأذهب. Je vais tu vas il va هو le verbe aller au présent. chercher للبحث ولكن هنا لجلب les enfants الأطفال، يعني جلب الأطفال من المدرسة.
tu t'occupes du pain, je vais chercher les enfants. اهتم بالخبز أو انشغل بالخبز أو ما شابه. وأنا سآتي بالأطفال. Je vais chercher les enfants. هنا استعملنا est-ce que tu peux t'occuper du pain. هل يمكنك أن تهتم بالخبز؟ يعني أن تجلب الخبز أنت. Est-ce que tu peux t'occuper du pain. هل يمكنك أن تهتم بالخبز. Pendant que أثناء أو بينما je vais chercher سأذهب لأتي بالأطفال les enfants الأطفال يمكن أن نحذف est-ce que tu peux t'occuper du pain pendant que je vais chercher les enfants. يعني على شكل سؤال. ولو حذفنا est-ce que فقط علامة تعجب تدل على أن هذا سؤال. Tu peux t'occuper du pain pendant que je vais chercher les enfants. Tu peux t'occuper du pain pendant que je vais chercher les enfants. نحذف tu peux مثلا ونضعه على شكل جملة إخبارية tu وهنا er سنضع مكانها es سنقوم بتصريف الفعل. Tu t'occupes du pain pendant que je vais chercher les enfants. pendant استعملنا pendant للربط بين جملتين. يمكن أيضا أن نكتب moi. Tu t'occupes du pain. Moi je vais chercher les enfants. أو يمكن أن نقول tu peux مع moi ونضع هنا er لأن الفعل الأول مصرف. هذا الفعل مصرف. tu peux مصرف. إذن occuper ستبقى في المصدر لأنه الفعل الثاني لا يصرف. إذن tu peux t'occuper du pain. Moi je vais chercher les enfants. إذن تعلمتم occuper المصدر وأيضا كيفية تصريفها إلى tu. du pain الخبز. les enfants الأطفال. chercher البحث أو جلب. البحث أو جلب. الآن سأمر إلى الجملة الأخيرة. الجملة الرابعة. vous tenez ce tableau. je plante le clou. vous tenez ستمسكوا أو ستمسكون أنتم vous. ولكن في اللغة الفرنسية يستعملون vous كثيرا كأسلوب للأدب. ce tableau هي لوحة مرسومة مثلا. لوحة je plante أطرق أو أدخل le clou المسمار. إذن أنتم حاولوا أن تضعوا pause واكتبوا في التعليق استعملوا moi و tu peux وأيضا pendant que و est-ce que. يعني 4 تعبيرات يمكنكم أن تستعملوهم أنتم لكي تصلوا إلى 4 تعابير. vous tenez ce tableau. je plante le clou. إذن سأكتب أنا مثلا est-ce que vous pouvez tenir ce tableau pendant que je plante le clou. est-ce que هل vous pouvez تستطيعون أنتم ليس tu peux. vous pouvez tenir يعني في المصدر. هنا tenir مصرف إلى الحضر. tenir في المصدر. ce tableau هذه اللوحة pendant que بينما أنا أو أثناء je plante أدخل المسمار أو أطرق المسمار le clou المسمار. je plante أغرس يعني أغرس. planter غرس أو إدخال المسمار أو يتعني أغرس أو إدخال أو طرق المسمار. est-ce que vous pouvez tenir ce tableau pendant que je plante le clou. سنحذف est-ce que لأن استعملنا vous tenez سنستعمل vous pouvez tenir ce tableau pendant que je plante le clou يعني بقيت على حالها. نحذف peuvent ونضع tenez سنقوم بتصريف الفعل. vous tenez ce tableau pendant que je plante le clou. سنحذف علامة الاستفهام ونضع نقطة. vous tenez ce tableau pendant que je plante le clou. أو سنحذف pendant سنضع moi.
vous tenez ce tableau, moi je plante le clou. إذن 4 تعابير باستعمال est-ce que, vous pouvez أو tu peux أو moi أو pendant que vous tenez ce tableau, moi je plante le clou. إذن سأعيد قراءة الجمل التي قمت بتركيبها. أولا المثال قلنا tu prépares la soupe, je fais la vaisselle. Tu prépares la soupe, تحضر الحساء, je fais la vaisselle, أقوم بغسل الصحون. Est-ce que tu peux préparer la soupe pendant que je fais la vaisselle? Tu peux préparer la soupe pendant que je fais la vaisselle? Tu prépares la soupe pendant que je fais la vaisselle. Tu prépares la soupe, moi je fais la vaisselle. إذن 4 طرق لوضع الجملة. المثال الثاني tu vas chercher le journal, j'achète la viande. Tu vas chercher le journal, ستأتي بالجريدة, ستذهب لتأتي بالجريدة أو ستبحث لنا عن الجريدة. j'achète la viande, سأشتري اللحم. Est-ce que tu peux aller chercher le journal pendant que j'achète la viande? أو tu peux aller chercher le journal pendant que j'achète la viande? أو tu peux aller chercher le journal, moi j'achète la viande. أو tu vas chercher le journal pendant que j'achète la viande. يعني 4 تعابير. هنا ثالثا tu t'occupes du pain, je vais chercher les enfants. tu t'occupes du pain, ستنشغل بالخبز أو ستجلب لنا الخبز أو ستهتم بالخبز. je vais chercher les enfants, سأبحث عن الأطفال أو سآتي بالأطفال. سآتي بالأطفال. أنت ستجلب الخبز أو ستهتم بكل ما يخص بالخبز وأنا سأجلب الأطفال. Est-ce que tu peux t'occuper du pain pendant que je vais chercher les enfants? Tu peux t'occuper du pain pendant que je vais chercher les enfants? Tu t'occupes du pain pendant que je vais chercher les enfants? Ou tu t'occupes du pain, moi je vais chercher les enfants. إذن 4 تعابير. هنا المثال الرابع. Vous tenez ce tableau, je plante le clou. Vous tenez ce tableau, je plante le clou. Est-ce que vous pouvez tenir ce tableau pendant que je plante le clou? Ou vous pouvez tenir ce tableau pendant que je plante le clou? Ou vous tenez ce tableau pendant que je plante le clou? Ou vous tenez ce tableau, moi je plante le clou. إذن 4 أيضا تعابير. يمكنكم أن تأخذوا جمل أخرى أو هذه الجمل وتضعوها ب4 تعابير في التعليقات لكي أعرف هل أنتم فهمتم الدرس أم لا. وأنا مشاهدينا الكرام أقول لي من التحق بنا مؤخرا لا تتردد في تعلم اللغة الفرنسية، فهناك برنامج تعلم اللغة الفرنسية في 3 أشهر في هذه القناة. يكفيك الضغط على الروابط أسفل الفيديو في خانة الوصف أو في خانة التعليق، أو الضغط على لا لونغ فرونسيز وهو اسم القناة أسفل الفيديو مباشرة، والضغط على بلاي ليست أو القوائم، وستجد جميع فيديوهات تعلم اللغة الفرنسية في 3 أشهر. ويمكنكم أيضا مشاركة هذا الفيديو عبر الواتساب أو الفيسبوك أو تويتر لتعم الفائدة. وإلى لقاء آخر في فيديو آخر إن شاء الله. عزيزي المشاهد، ادعمونا بالضغط على اشتراك وفعل الجرس ليصلك كل جديد، واضغط على جيم، وشكرا لكم.